تربت ءِ دمگ چاسر ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ سالانہ اسپورٹ ویک ءُ بزم ادب ءِ گڈی مراگش برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول چاہسر ءَ بزم ادب ءُ سالانہ گولڈن ویک ءِ ہلاسی ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ مہمان ہاس بی این پی عوامی ءِ بنجاہی راہشون میر غفور احمد بیزنجو ات۔ نودربر ءَ گشتانک، نعت، زہیرونک، سوت، دگہ ازمی دروشم ءَ وتی بودناکی پیش داشت۔ مراگش ءِ گڈسرا اسکول ءِ ماسٹر ثاقب اسد، ظفر اقبال ءُ اصغر ناصر ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کنان ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے وڑیں پروگرامانی کنگ ءَ گونڈوانی حوصلہ افزائی بیتیں اور ما انشاءاللہ آئندہ بھی اسپورٹس ویک بھی کناں، آہانی توکا ما اے وڑیں فنکشن بھی کناں تاکہ گونڈوانی حوصلہ افزائی بھی اور گونڈوانی چیریں ٹیلنٹ دیما بیاہاں۔ ما وتی ہیڈ ماسٹر صاحب مئے ہرچی بوتگاں، انوگیں کہ ہیڈ ماسٹر ایں یا کہ ساری ہیڈ ماسٹر بوتگاں، اے وڑیں ہر سال کسے پروگرام بیت ایں۔ اے وڑیں پروگرامانی حساب ءَ مارا برزی سطح ءَ چشیں کمک نی، بلے ہر ہیڈ ماسٹر کسے اے وڑیں پروگرام ہڈ داری کہ گونڈوانی آنی حوصلہ افزائی بھی بیت ایں اور آ کہ استیں اے وڑیں پروگرامانی توکا وتی صلاحیتاں پیش بداراں۔ آ کہ پروگرام بنت ایں، ادا مئے مستریں مول ءُ مراد ہمیش ایں کہ اسٹوڈنٹ آ دیما آ کانفیڈنٹ بہ بیتیں اور شتریں وڑیا گوں پرفارم بکن، چاہے آ یونیورسٹی لیول ءَ رو یا کہ کالج لیول ءَ روتیں، آئی ءَ را اے مدد بکناں۔ نودربر شعیب کے بی ءَ وشی پدر کت ءُ گوشت۔ منتواراں درائیں ٹیچرانی آں کہ اے وڑیں پروگرامے برجم کتا، آ مطلب داشتا اور اے وڑیں پروگرام ءَ گونڈوانی ٹیلنٹ بڑی اور دیمترا بھی وڑیں پروگرام برجم کناں۔ گڈسرا مراگش ءِ مہمان ءَ جوانیں لیب کنوک ءُ پوزیشن ءَ آؤکیں نودربراں شیلڈ ءُ داد دات۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واسطہ لائک بکنت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واسطہ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔